4 مليون و 275 لیره سوری برین کو کوملا خیرخوازان بلاف دکه لسر 205 مالبات فقیر لدر بیسیه. باودیار جیگر سروک کوملا خیرخوازان لسر و یکیج رادیو دنگ زلال هوسا گوت. منظمه کشمر هاتی امجی آلیکاری ملت رتکن بیم قیکارکی یعنی فدا که دیدن جه سلاتی جاهز شتر اف. جبرگ اویا اف 17000 ورقه حريتك دي ولاتيه ما او ملتيه كيف خرج تشتا افا برنامج قسيمه دسدو بينجي مالباتن دغونجي ناف دهن كربتلي وتليلونجي مستفيدين فيجاري خدي جو تجربه على يعني مدى القريب عنها جو بس نجحي بواره بشي سرسالي ان شاء الله بدور بيسيدي بيترجي امي كارم بيتر الملات موزعين واف قسيمه حقيقي حفظ حزار قسمان دني شهر بلا او چار پلانا هر یک قیمتا 4705 ورقی و آخر پلج بینی 2085 کاروان 4-5 روزات صرف بك 10 روزات يعني قسيمات جزاء ابراهيم عبد الباقي حاج بوشوي وإدينجي جمالي السينوي او جيب سوبر ماركت حمودين ابراهيم الحاجي یک جو خودی هر دو فروشگاهن کو اولی کاری لیته بلاف کرن ما بستا خواج وی کاریج رادیو دنگ زلال آنی زمان براستي ام قالكي سباسيا جمعيات درباسيه ديكن انه سكناوان بمره هدفها مش في كاري انه اس خدمتكش من لتربكم براستي جو وقتها هاتن لسرما كريان ام منظمه ميرسي كور كسكي جملتي درباسيه خونا دابر براستي مگو از خوبدن بر و از بسكنم انه زيفن بيشگر جملتي خوي درباسيه تفلی کو گلک ریخستنین هوار هاتنه لدورین کردی الیکاری به پنابران و کسین فقیر دکن لیتم که ماسید پیتوی وانده هنه جبو رادیو دنگ زلال حسین دیر کی دربیسیه